گونو نامه یازیب. بیر نفر دئیردی کی، بیر نفر دئیردی کی، غلامرضا، سؤز بیر یئره یئتیشدی کی، دوشمن دوشمنه روضه اوخویور. حاققی وار دئیه دئمه. بیر گونو نامه یازیب هند اوغلونا معاویه، ثانی دون خلیفه. ایستیرم شیعه بیله، شرم ائیلرم اظهار ائده. آرام اول، آرام اول، او چتین یئری دئمم. دئمم هله، قولاق آس. معاویه یازدی مژده وئر، یاندیرمیشام مرحب شکارین درگهین. امتحان ائله‌دیم بو مصرعده، سسی چیخماسایدی قورتاراجاقدیم. بیر اوجادان دئ، یا علی! تمام روضه‌لریم ائله بو مصرعه دَیردی. گؤر کی، مژده وئر، یاندیرمیشام مرحب شکارین درگهی. انتقام آلدیم داخی من. انتقام آلدیم داخی من. انتقام آلدیم. بیر دنه ده انتقامدان سیز آغالارا دئییم. بورادا بو دئدی، انتقام آلدیم داخی من حیدر کراردا. گینه کیشیدیر. بو ناکیشی، او کیشی. آمما بیر یئرده ده بیری بئله چوخ اوره‌ییمیزی کباب ائله‌ین انتقام آلدی. واویلا! هاردا؟ خیزران گئتدی گؤیه، اندی یارالی دوداقلارا. حسین، حسین، بو دوداقلا قویمادین من اوره‌یینه یئتیشه. تحویل آلدین؟ بو دوداقلارینلا قویمادین من اوره‌یینه آلام. ایندی انتقام آلیرام. بو داغیلان جانیزا بو ایت جانیم قوربان. خانیم دردی آغا دئدی، عزیز مصطفانی وورما ظالم. شه گلگون قبانی وورما ظالم. غریب کربلانی وورما، وورما. آه، آه. آه، انتقام آلدیم. انتقام آلدیم داخی من حیدر کراردن. ایسته‌دیم قاچام، قویمادی آی محمد. بلی. نه جور انتقام آلدین؟ معاویه یازیر ها. دئییر، فاطمه منن دانیشیردی، یاناندا درگهی. بیر زامان قطع اولدو سس، اول مشرق الانواردن نیم‌سوز اولدو قاپی. دئییم یا اؤلوم؟ ناله ائله‌مه‌ین اولماسین. مندن ناخوشدام. معاویه، مژده وئر، موشتولوق وئر، نیم‌سوز اولدو قاپی. ووردوم لگدی، گئچدیم ائوه. وای! وای! ائله یا زهرا. گئچدیم ائوه، گؤرمه‌دیم آثار زهرادان در شهوار. قاچدیم ایچری، گؤردوم فاطمه یوخدور، دئدیم ایندی علی چیخار منیم بدنیمدن باشیمی کسر. قاچاندا بو سنین بیر ایل روضه‌ن، اگر روضه اهلی‌سن. ناگهان گؤردوم قالیب بین در و دیوار. آی خانیم، آی خانیم، آنالاریم سنه قوربان. ای وای، ای وای، ای وای. اوخشا، اوخشا، قویما آغلاماق توتسون بیر آز. اؤزومه دولانیم علی. ناگهان گؤردوم قالیب بین در و دیواردا. استعانت ائیلیر هر دم شه ابراردان. آغلارام یابن‌الحسن، مظلوم علی‌نین حالینه. دئ مندن، آغلارام یابن‌الحسن، مظلوم علی‌نین حالینه. نه چکیب بیلمم او ساعات دشمن غداردان. حضرت مهدی، باشیوا دولانیم آقا، پررولوق ائله‌ییرم. گذشت ائله. گذشت ائله. استعانت ائله‌ییر هر دم شه ابراردان، باخ بئله دئییر. استعانت ائله‌ییر هر دم، کؤمکلیک ایسته‌ییر شه ابراردان. بیر دنه ده بورادا بیر چرکه ووروم، رد اولوم. عاشیقی چوخدور، چوخدور، چوخدور. یازیرلار بو 9 ایلده زهرا علی‌یه یا علی دئمه‌ییب. ائله دئیردی: «یا اباالحسن، یا امیرالمؤمنین.» بورادا بیر دفعه دئدی: «یا علی.» علی تعجباً چیخدی، گؤردو، ای وای، بالاسی اؤلوب. بیر نفر ده 35 ایل حسینه حسین دئمه‌دی. گؤروم عاشیقی نه قدردیر. 35 ایل لوطفیانه حسینه قارداش دئمه‌دی. آمما قولسوز آتیندان یئره گلنده دئدی: «یا اخی، آی قارداش، آی قارداش، آی قارداش.» ای وای ابوالفضل. استعانت. یا ابوالفضل، سنی ده چکدیم مجلسه ان‌شاءالله. او قمری گؤزلریندن، حیدری گؤزلریندن بیر باخ منیم بو گناهکار آغزیما. بو همیشه یالان دانیشان، همیشه حقی ناحق ائله‌ین، همیشه ترور شخصیت ائله‌ین، همیشه های هوی کی، بونو بیر یوگونن او پاک گؤزلریندن، قوی من بو جمله‌نی دئییم، بو کاشی‌لار بیزدن قاباق آغلایاجاق. مبادا هاوا گئده. گؤردو، یاواشجا سس گلیر. یا فضه، یا فضه، خذینی. فضه، گل منی توت. فضه قاچا-قاچا گلدی. گئدین ننه‌لرینیزدن سوروشون. اؤزوز دده‌سیز، بیلیرسیز، اوشاق ییخیلاندا، دای او رتبه 8، بیلمیرم. بورا کیمی منه نمره‌ز 20. گؤرون، بو دا بیر ذهنیمه تازا سؤزدور دوشوب. هئچ موقع ننه گؤره بالاسی ییخیلیر، ولو اؤزو ده ییخیلا، گئدر بالانی اؤزو توتار. گؤره بالانی خدا نکرده ماشین وورور، اؤزونه ماشین دیسه ده قاچار بالانی توتار. هئچ موقع دئمز بالامی توتون. فضه نییه دئدی، فضه گل منی توت، بالامی توت، نییه؟ نییه اؤزو اییلیب محسنی توتمادی، آخی قولو سیندی زهرا. قاپی فشار وئرنده، آه. خدایا، بو تریب وجودوملا، بو التهابلی وجودوملا بیر دعا ائدیرم بونلارا، بونلار اؤزو آمین دئسین. بورادا اولان جمعیته بلا وئرمه. چیخدی صحن خانه‌یه مظلوملار سردسته‌سی، تا حمایت ائیله‌سین صحرای بی‌غمخواردن. بیر سطرین اوخومورام. آمما بیر مصرعین اوخورام، بیر مصرعین یوخ، بیر مصرعین اوخورام. چاپ اولوب گئدریز، باخاریق. و گؤرورم اکثرا مندن قاباق دئییرسیز. علی بیر ایش گؤردو، بیر صحنه گؤردو. قهرمان بدر و خیبر ال اوزوب دلداریدن. او حیرصینن کی گلیردی، بیر صحنه گؤردو. او ذوالفقار توتان الین بو جور ووردو بیر-بیرینه، دئدی: «علی، دا زهرا فایدا ائله‌مز. دا زهرا سنه زهرا اولماز.» عباسین سالدی زهرانین باشینا، توتدو ثانی‌نین یاخاسیندان. فرمایش ائدیب ثانی‌یه او ناطق قرآن: بسدی، بسدی بو قدر ائیله‌مه‌یین ظلمده طغیان. دونیا نه ائدردین بیلیرسیز، تیغ ایله ویران. افسوس، افسوس کی فرمایش پیغمبر اکرم باطنده منیم قوللاریمی باغلادی محکم. گؤردولر علی الاشمایاجاق. دستور وئردیلر، علی‌نین قولونو باغلادیلار. قدم به قدم گئدیریک، آز قالیر قوتاراق. آمما کاش بیر دنه طناب گتیریدیلر. آغالار، قدیم پادشاهلار، تحصیل‌کرده‌سیز، تاریخ اوخوموشسوز، جاوانلار. کشورگشایی‌ده بیر پادشاه بیر پادشاها غلبه ائله‌سه‌یدی، دقتله قولاق آسین ها. اگر نجیب غلبه ائله‌ین اولسایدی، دئیردی، او دا بیر زامان پادشاه ایدی ها. قشنگ ادبله، احتراملا قولونا بیر زنجیر وورون گتیرین. گؤر نه دئییرم. آمما نانجیب اولسایدی، دئیردی، آیاقلارینا دا زنجیر وورون. لاپ ایچینه‌دار اولسایدی کی، اولدو یزید، دئیردی کی، هامیسینی بیر طنابا باغلایین. بیر دنه طناب گتیردیلر، باشدا زینبین بوینونا، آیاقدا زین‌العابدینین بوینونا. اوشاقلاری دا بو جور سیخدیلار، بیر دنه طنابدا بئله. هر بیری یئره اوتورسایدی، مجبور ایدی هامیسی اوتورا. بیر باخ گؤردولر، خانیم زینب ایلشدی یئره. قاییداجاغام ها اورا. دئدیلر، علی، زین‌العابدین دئدی: «عمه‌جان، نییه ایلشدین؟» دئدی: «علی جان، اؤز-اؤزومه اوتورمادیم. باشیمدان بیر آغاج ووردولار. دیزیمین طاقتی کسیلدی. جان حسین. بورادا دا بو لامذهب دئیه‌یدی: «گئدین آلات ابزار حکومتی گتیرین دستبند.» مأمور گلر اؤز حکومتین آلات ابزاری ایله دستبند وورار. بو بئله عقده‌لی ایدی علی‌دن. علی‌نین اؤز شالینی بو جور چکدی، باغلادی اللرینه. ائله بو جور حرکت وئرنده، علی ایکی قدم گلنده، اوچونجو قدمده 300 نفره یاخین هئی چکیرلر بو شالی علی‌نی. گؤردولر علی تکان یئمیر. دئدیلر: «گؤرن ایچریده کؤمگی وارمیش علی‌نین. به قول بو زامان چریکی افرادی وارمیش.» یاواشجا گلدیلر، گؤردولر هئچ کس یوخدور، بیر یارالی خانیم دوروب آیاغا، یاپیشیب علی‌نین کؤینه‌ییندن. «قویمارام آپاراسیز عم‌اوغلومو. یا زهرا.» بی‌وفا امت او اوضاعا باخیر، مبهوت اما. ائتمه‌دی بیر کس حمایت عترت اطهاردن. فاطمه دوردو یئریندن، توتدو مولا دامنی. سنه قوربان اولوم. فاطمه دوردو یئریندن، توتدو مولا دامنی. نقد جانی ایله حمایت ائیله‌دی سالاردن. گاه الینی فاطمه چکدی. الله، آناسی یادینا دوشدو. یادیمدادیر، بو تیکه‌نی آقای محمدین آناسی فوت ائله‌ینده من اوخودوم. الله، ننه‌دیر، ننه یاددان چیخماز. نه قدر گئج گئده‌سیز، گؤرر دده منتظر اولار. بیر های سالار دده. «کجاست پسر؟ چرا نیومد؟» های هوی، اما یاتار. بیر آز قارداش چیخار قاپییا، چیخار کوچه‌یه، بو یانا تلفن، او یانا تلفن. «کجا رفتین؟» «داداش من، داداش منی» دئییر، اما گلر یوخولار. باجی دا گلر بیر التهاب، عتاب، خطاب، بالاخره دوشر یوخولار. عیال دا بیر آز آرتیقراق، چون شریک زندگی‌دیر. وئر آی محمد. اما بیر نفر تا سن ائوه گئتمه‌سن یاتماز. گئدرن گؤررن، ننه‌ن دایانیب ناودانین آلتیندا. ساچلارینی آلیب الینه، دئییر: «الله، بالام هاردا قالدی؟» ایندی آی ننه‌سی اولانلار، قدرینی بیلین، آغلایین، گئدین دئیین: «ننه، غلامرضا بئله روضه اوخودو، من آغلامیشام.» گؤر سنه نه دعا ائلر. هر کسین آناسی یوخدور، روحو حتماً دعا ائلر. الله، بی‌وفا امت او اوضاعا باخیر، مبهوت اما. ائتمه‌دی بیر کس حمایت عترت اطهاردن. فاطمه دوردو یئریندن، توتدو مولا دامنی. نقد جان ایله حمایت ائیله‌دی سرداردن. قشنگ یئرینده گلیب ایلشیب نوحه‌خوانلار. چتین یئریدیر. گاه الینی فاطمه چکدی، گهی دوشمن اونو. طایر عفت گولون تئز سالمادی منقاردن. گؤردولر بو تئزلیغه علی‌دن ال گؤتورمه‌یه‌جک. بیر بئله قصیده‌نین روضه‌سینین بیری بودور. قنفذه ثانی اشاره ائیله، دئدی زهرانی وور. قنفذه ثانی اشاره ائیله، دئدی زهرانی وور. هر جنایت ائیلر انسان فرط استکباردن، بیر جنایت ائیله‌دی قنفذ، آی آغلایانلار. بیر جنایت ائیله‌دی قنفذ. قنفذ خلیفه‌نین غلامی ایدی. بیر جنایت ائیله‌دی قنفذ، ملکلر آغلادی، آه چکدی، آیریلدی خانیم سالاریدن، شاراق دوشدو توپراق اوستونه. فاطمه بیهوش اولدو. علی گئتدی مسجده. آمما بیلیرسینیز نه جور ووردو تا زهرا ال چکدی؟ چشم. چشم، چشم. فاطمه بیهوش اولدو. بیر دنه تازیانه ایله خانیم بیهوش اولان دئییردی. آمما به قول عزیزیم، بو آن کی مجلس دولودور گؤز یاشی ایله، ناله ایله، آمما یئنه قالسین. غرض علی گئتدی، زینب گلدی، اَیلشدی ننه‌سینین باشینین اوستونده. دئدی: «ننه، یاتما واختی دئییل. دور گؤر بابامی هارا آپاردیلار، ییخیلما واختی دئییل.» ائله ننه‌سینی سیلکه‌له‌دی، گؤزونون یاشی تؤکولدو، زهرا اوزونه، ننه آییندی. «أین ابوالحسن؟ هانی علی؟» دئدیلر: «آپاردیلار مسجده.» قورتاریرام، باخ، بیر دقیقه. بیر دقیقه. بورادا دا هامینیز نوحه‌خوان اولون. بیر الین پهلوسونا قویدو، بیرین ده سینه‌یه. قاچدی سرعتله علی‌نی تا آلا اشراریدن. مسند پیغمبر اوسته گؤردو نادان اَیلشیب. دؤوره‌سینه جمع اولوب انسان نما ابزاریدن. روح پاک مصطفایا بیر سلام عرض ائیله‌دی. ثانیاً ائتدی شکایت ثانی بی‌عاریدن. سن وفات ائتدین بابا، اسلامی تحریف ائتدیلر. نه علی‌دن ال چکیرلر، نه منی بیماریدن. گؤردو قولاق آسمیرلار. الینی آپاردی معجرینه، نفرین ائله‌سین. بیر وعده گؤردولر یئر زلزله ائله‌دی. مولا بویوردو: «سلمان، اؤزون یئتیر زهرایا.» سلمان قاچا-قاچا گلدی، دئدی: «خانیم، آقا بویورور، نفرین ائله‌مه، الینی سال آشاغی.» ای خانیم زهرا. بورانی اوخومامیشام. ای خانیم زهرا. بیر دقیقه‌ده ده قوتاراجاغام و بو سؤزوم ده وار بونا. گؤرنمیرسن علی‌نی باشی آچیق، ایستیسن نفرین ائدنسن شدت آزاریدن. بیر اولئیدین روز عاشورا، گؤرئیدین زینبی ال نئجه چکدی حسین تک لؤلؤ شهواریدن. نه جور گؤردو؟ قان آخیر گؤردو حسینین سینه‌سیندن توپراغا. ساچلارین رنگین ائدیبدی اول مقدس ساریدن. باش اولمادی آندیندان اؤپه. بونو بئله ساخلا. باش اولمادی آندیندان اؤپه. قوتاردیم، صاباح گئجه آغیزدان اؤپورم. باش اولمادی آندیندان اؤپه، دوداغیندان اؤپه. ایندی کربلا ایسته‌ینلر، گل. ال اولمادی الینی قویا اوره‌یینین باشینا. بس هاردان اؤپدو زینب؟ گؤردولر دوداغین قویدو خنجر یئرینه. یا حسین، یا، یا، یا. نسألک و ندعوک. چشم. باسمک العظیم الاعظم. او مردوما زجر وئرن سؤزلردن بیری بودور کی، تلفن ائله‌ییبلر منه، دئییبلر دئیم کی، بعضی اوخویانلار، حتی دور از محضر ده دئمه‌دی، چوخ خوشوما گلدی. دئدی: «حاج آقا، بعضی اوخویانلار دئییر، بیر بیتینن قوتارام، اوچ بیت اوخور. بو گوناهدیر، یوخ، دئدیم، بلی. اصلاً، کل قضیه مستحبدیر، یالان دانیشما حرام. اودور کی، من ایندی بیر دقیقه‌ده قوتاریم. دا گؤردوم، او لاپ شدتلی سؤز احتیاجی یوخدور، مجلسین حقی ده اولدو، قالدی. ان‌شاءالله اولماسین. بیر ده تئز تشریف گتیرین. تئز آقا ممره تشریف وارسین، تئز قوتاراق، 12-ده قوتاراق، 12 یاریم نهایتاً قوتاراق. قیز اوشاغی مریضدیر، آیری مریض وار. بیزه اؤزون یئتیره بیلمه‌ین الله بیلیر. گئتمه‌یین، بلکه سنین الهی آمین دوشه‌جک یئرینه. بیر دقیقه ائله آیاق اوسته دایان. بلکه سندیسن الهی آمین، من کول باشیندا بیر زاد حاجتینی یئرینه دوشر. حئیفسن، حق آل گئت. خدایا، نماز شبه دورانلار یاواش-یاواش دورور نماز شبه. قرآن اوخور، دالی نماز شب قیلان. بیز ده نماز شبین اوتوق یئرده قیلان زینب آدی ایله سؤزو قوتاردیق. هر کس بو دعایا مشتری‌دیر، قول اینجیمه‌سه قووزاسین گؤیه. پروردگارا، شمرین خنجری ایله درگیر اولان زینبین اللرینه خاطر، بو اللری درگاهیندان ناامید قایتارما. بو جمعین مریضلرینه، طفل مریضینه شفا وئر. اولاد اولمایانلارا منظور نظرلرله بئله اولاد صالح عنایت ائله. دؤکتورلر جواب ائله‌ین مریضلره اؤز کرمینله شفا وئر.